السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. ومن دوستا قصة يذكر نبي صلى الله عليه وسلم حديثا صحيح بخاري ومسلمة. سي مرد بتا نبي صلى الله عليه وسلم فرماني بني إسرائيل قلت الله لوٹے کہ ایشاما امتحان بگرا یکیا منی دوستا بیماری ہستا عربیہ وشنتے ابرس اچھی وشن بلوچیا ہمیں کہ پوسٹ چو اسپیس بھی سہرپاد وشن نا ابرس عربیہ برسی وشن و یکی کٹی بھی کچل بھی یکی کوری بھی و غریب بن اللہ لوٹی یہ سینا امتحان گرتے ہیں چکاسی اللہ یک پرشتے یک ملائکتی چو مردمی شکلہ ہمشہ نستر آئی دا یہ حقیقت قصہ ہی نبی صلی اللہ علیہ وسلم روایت کتا یہ چیز بزن بیتا ہمیں مرد کہتے ہیں ہمیں ملائکت پرشتہ کہتے ہیں اولی مردم اسلامی سورباد انتے کہ برس انتے ملائکت شیعہ جوست کہاں گوشتے تو چیز تمنا کنے گوشتے من تمنا کنا کہ اللہ سبحانہ وتعالی منی بیماری ببا منا ایک شرین پوستے بدانتے ڈولداریں ای منی ای سلیں پوستا ببارتے کہ مردم کس منی کر رہا نے ہمشی وجہا گوشتے شرین کجا مال ترہ دوستی بھی گوشتے منا ہوشتر دوستی بھی یا کہ گوک دوستی بھی روایتات کا شک کتا راویا گوشتے ہمیں پرشتہ ہے شی جان سرا چوتی دست موشت اللہ سبحانہ وتعالی شفا دا و بیماری شو اللہ یک ڈولدارین پوستی دا ڈولدار کو و یک ہوشتری داتی آپوسی ہوشتری گوشتے اللہ برکت ماں بکنتے تی مالا و تی ہوشترا شو کئی کر رہا کٹے کر رہا کچلے اس سے گوشتے تاو چی لوٹے تمنا کنے کچل دکی چی لوٹتے مجھ بیت لوٹتے گوشتے ماں لوٹا اللہ منا شرری مید بدا چه محلو کس منا نچاریتے کچلا گو اللہ منا شرری مید بدا گوشتے شرری مال دولت تر چی دوستی بھی گوشتے منا گوک دوست بھی یا کہ ہوشتر گوشتے امشیہ ملائکتا پرشتہ و تی دست موشت اشی کچل در مید درد کم برابر بیچ سر ٹاپی رستی و داتی یک گوکی آپوسی گوشتے اللہ برکت ماں بکیں گوکتے گوشتا شو کورے کر رہا کورا گوشتے تاو چی تمنا کنے گوشتے من تمنا کنا کہ اللہ من چمّا پاچ بکا من مردمہ بگندہ دست موش چمّا کورے چم پاچ بیتا لگے گندگا گوشتے ترہ چی مال دوستی بھی گوشتے پس منا دوستی بھی تے داتی یک بوزی آپوسی گوشتے اللہ ہی بوزا برکت مان کی گوشتے اللہ سبحانہ وتعالی قدرتا ای سئی مردہ ہمین چو مال بیت ای سک باز بے اندازہ ہوشتر بیت وادن یک مزنے بزا دو کوہانی چو درمیانے درستے ہوشترہ پور بیتا درو ہمیں مردے بیتا دومی گئے ہمیں ڈولا تو چمّا شانک بدے بغیر کہ گوکا درو ہمیں دومی مردے بیتا کچلے و سئی می گئے ہمیں ڈولا پھس رمگ ہمیں چو پھس تو بگندے چمکار بکن درو ہمشی بیتا منی دوستم چاہ اللہ درو داتا نا تمنا کتے اللہ درو تمنا چی گیشتر بھی داتا چی کچھ منی بیماری برو نا بیماری شو ہنچین بیماری ہے کہ آئیے شفا نہیں اس اور بعد ہنچین بیماری ہے کہ آئیے شفا نہیں چی اللہ ہمیستا یک معجزہ کتا نبی عیسیٰ علیہ السلام وَتُبْرِئُ الْأَكْمَهَ وَالْأَبْرَصَ بِإِذْنِ کیا ای شفا داتگا بس یک نشانی بیتا نبی عیسیٰ وستا آئیے یک معجزہ بیتا آئیے وحدی کے دست موشتا ای مردم اللہ شفا داتگا اللہ ای مرد شفا دا اسی بیماری شو دولداری کو مال دولت داتی دوبے گا ہمیں ڈولا سیمی گا ہمیں ڈولا نی منی دوستان چکھا سک شروع بھی درو رستے نا انی باز مردم گوشید منا برسیتے ہیں بلے تو بچا منچ تو کنا تو گوشے تو بلے نزان حقیقتا کہ تر مال دولت رسی تو چی ڈولا بھائی مان دوستان باز مردم دیندار بیتے گا
آیا ملا گوشک بیتا وحدی کہ اللہ سبحانہ و تعالی مال و دولت دات کا وتی دین وتی ملائی درو یلو کتگے ایک مزنی خسارتی اگر دنیا تو آخرت یلو بکنے وتی دنیا وستا منی دوستان دنیا چنچو زندگی 50 سال 60 70 100 سال رندا وتی کہ کپناگ براوے دیگه هیچ نیتی گما اللہ سبحانہ و تعالی ہمیشہ لوٹی چکاسی نہیں را داتی پدا ہمیں پرشتہ پا ہمیں مرد شکلا ہمیں کی بیمارا سوربات تی ہمشی شکلا کتی چو بیماری مردی کتی رائی دا ہمشی گوشتے میں غریبیاں پرشتہ فرمائیں ہمیں مردہ نہیں گوش گائیں گوشتے میں غریبیاں او میں مسافریاں منہ ہیچ مال نیستے منہ ہیچ گون نہیں موتی ملکہ رسط نہ کنا ما ترى الله نامه ہمیں کترا سیر کتا ہمیں کتر مال دولت داتا من ایک خوشتری بدے اس سفرہ من روان تاکہ اوتی میں تگا اوتی ملکہ برسان گوشتے ہیں تو یہ خوشتری لوٹے منی سارا بازی ہر چوت سک بازا منی ادھر دنیا خوشتر طرح ہستا تو غریبی تے طرح ہیچ نیستا یک خوشتری لوٹ گئیں کہہ رہے ہیں گوشتے وہ تو خوشتری لوٹے خوشتر کجی منی ہر چوت بازا محلو منی وب بازا خیال بکے منی دوستا بازی مردم ہمیں ڈولائیں اللہ مال دولت داتا وحدی کے زکاة ٹیم کہتے بہلی بھی حساب کا ہوتی زکاة آنا اللہ کرور داتا باری چنچو داتا زار حساب کا گوشتا 10 لاکھ کنتی زکاة گوشتا 10 لاکھ کا نبی لیتے لہتی اترا کافر قرار دانتی تاکہ زکاة مدہ روانتی کراچیش مزان پاکستان وتی نامہ لکھتی کافر اتارا کان تاکہ گوشتی منی زکاة مزیرانتی من مالے خیال بکنے رو لکھائنی تے آنگو بینکا کہ من مسلمانی نہا تاکہ زکاة مدہ اس زکاة منی دوستان کیا مال تر کیا داتگا اللہ سبحانہ و تعالی تو ترسے کہ زکاة دے غریب بھائی ہمیں زکاة منی دوستان زکاة معنی ہمشہ کہ زیادہ اللہ تی مالا زیادہ کان اللہ ترہ چنچو مال داتا کم میں چترہ لوٹیتے وہ پتہ تھی وستائیں ہمشی ثواب ترہ رسنتے بلے روتے بہلی کان زکاة ندا غریبہ مال ندنتے ہیچ صدقہ اللہ نامہ ندا ای منی دوستا مردہ ہمیں ڈولگو گوشتے منی ہر چوب بازا گوڑا ہمیں ملائکتا فرمائیں گوشتے من ترہ زانا تو پیسر بیمار نبیتے گے ترہ سور بار بعد نبیتا تو غریب نبیتے گے اللہ ترہ وشکتا ترہ مال داتا گوشتے ہیں نا اللہ منی مال داتا گا منی پت پیور کان ہستا من کجا غریب بیتا گا خیال بکا منی دوستا گوشتے پت پیرو کا منی مالی بیتا گا مچا بونا سیرے مردمی چہرے تا اگا ما گوشی تا بونا مردم سیرے مردم بھی کیا سیر کو تا اللہ ملائکتا فرمائند گوشتے اگر تو دروگ باندے تو پتہ پیسر کے ڈولا بھی شو کئی کر رہا کچلا سری ٹاپی رستہ نشتا کچلے وستا بھی ہمیں ڈولا گوشتی کچلا بھی ہمیں جواب دا ہمیں جواب کے پیسر کے انداتا گا کچلا بھی ہمیں ڈولا جواب دا اے ملائکتا فرمائند گوشتے اگر تو دروگ باندے اللہ طرح پتہ پیسر کے ڈولا بکا ات کورے کر رہا ہنچو کوری شکلا گوشتے میں کوریاں او من مسافریاں من غریبیاں من ہیچ نہیں سمال دولت نہیں من یک پسی بدے اللہ نامہ میں یہ کتی چمپاچ کتگاں تو کوری بیتگے گوڑا کورا منی دوستان پارمائیں گوشتے تو راست گوشے من کوری بیتگاں اللہ منی چمپاچ کتگاں من غریب بیتگاں اللہ منی سیر کتا ای پسان گیندے ہرچی تو لوٹے اللہ نامہ بزی مترائنہ نہ کنا ہمیں ڈولے منی دوستان مسلمانی مؤمنی مردم ہمیں ڈولیں دینداری مردم ازاں کے درو اللہ گئی کئی گا منی دوستا گوڑا گوشتے فرمائیں ہمیں ملائکتا گوشتے ہوتی محالاں بیدار بسنبال اللہ شمار چھکاستا تی دوین اللہ سبحانہ وتعالی تی دوین امرائن سر غضب بیتا ناراض بیتا چیا آیا اللہ شکر نگیتا بے منت بیتا گا اللہ و تی سر راضی بیتا منی دوستا ہمیں ڈولا اللہ گوڑا سبحانہ وتعالی بچا
ای بیمار تا ايش غريب تا ايش انكو مر مال برسي مال رسته كفر كتي الله سبحانه وتعالى سرا ای قصه منی دوستان آرگے منی معنی ہمیشہ کہ تو راضی بھی اسباباں بکن کوشش بکن کار بکن تجارت بکن سودائی بکن پہلاری پدوزی انا پسوت انا اگا اللہ ترى ندا بزا اللہ تیستیک شریل اٹھتا اگر تو بلکہ سیر بھی بیتے تو کفر کتگا اللہ سبحانہ وتعالی سرا